شهر استرافشان را مکان هنرمندان مینامند. شاید بهوده چنین عنوان گرفتن این گوشه دیار به سبب نباشد. از قدیم الایام این منطقه با هنرمندان اصیل شهرتیار بود. امروز نیز هر سری قدم با کاسبان و هنرمندان ماهر واخوردن ممکن است که در ترغیب و احیای رسم و آیین عنعنه‌های نیاگان ارج می‌گذارند و دامنه صنعت و مدنیت والای ما را گسترده‌تر می‌نمایند. در دنیا یک مسئله خیلی باعث تشویش میگویند در خارج ها وقتی که سفر میکنیم، زیرا قسمی از هنرهای دستی که در کشورهای دیگر است بنابر بی‌توجهی مسئولان از بین رفته ایستاده است. لیکن خوشبختانه در دوره صاحب استقلالی ما هنرهای دستی از جمله بینید نقاشی، کنده‌کاری و نوعهای دیگری آن مثلا چیتگری خیلی هم رواج یافته است. هنرهای مردمی کشور ما از جمله شهر استرافشان از جانب یک سازمان بین المللی اعتراف شد که مردم تاجیک فرهنگ قدیمه دارد، هنرهای خیلی قدیمه دارد و در همینجا زیاده از 150 نوع هنرها در بین مردم رواج دارد، احیا شده است و این به شرافت صاحب استقلالی کشور ما، آرامی و آسودگی و غمخواری حکومت ما و پیش از همه پرزیدنت کشور ما، پیشوای معظم ملت ما محترم امامعلی رحمان می باشد. چند روز قبل با اشتراک اعضای ریاست شورای عمومی جهانی هنرمندی تحت رهبری پرزیدنت سازمان مذکور سعد القدومی در شهر استرافشان نخستین فستیوال بین المللی هنرمندی آذر برگزار گردید. از تاریخ معلوم است که مردم استرافشان با سلاح سازی و شمشیر سازی و کارت سازی اینها خیلی مشهور بودند در عصرهای قبل از اسلام و در دوره اسلام نیز همینطور و اون ادامه داده تا امروز دوام یافته ایستاده است این هنرها. و آذر وقتی که در یکی از جنگ‌ها اسیر شده می رود، از اون با جسارت از اسارت خلاص شده به یونان می رود، به ریم می رود و با سپارتاک همراه می شود در شورش هایی که در ریم می شود، همراه سپارتاک اشتراک می کند، دوست می شود و شهروندی ریم را قبول می کنند و بنابراین با شمشیر خیلی هم مشهوری که داشت برای مبارزه آزادی خواهانه غلامان مبارزه برده است. و وقتی که عطا همدان و لیونید چیگرین اثر خودشان را درباره آذر اسروچنی یا شمشیر سپارتاک نوشتند، این اثر بدیهی است لیکن اساس تاریخی دارد. بنابراین این نشانگوی آن است که چگونه مردم ما تا اروپا و دیگر کشورها رفته قوت و قدرت ایجادی خود را نیز نشان داده است. بنابراین به نام آذر که برای عدالت، برای از غلامی آزاد شدن دیگر مردمان نیز خدمت کرده است، این یک رمزی خیلی خوب خدمت تاجیکان برای آزادی است. در نخستین فستیوال بین المللی هنرمندی در شهر استرافشان زیاده از 250 نفر هنرمند از 19 دولت، جمهوری‌های ازبکستان، قرقیزستان، قزاقستان، ترکمنستان، فدراسیون روسیه، ایالات متحده آمریکا، هندوستان، جمهوری اسلامی ایران، شویتزاریا، سنگاپور، تایلند، مالزی، استرالیا و از شهر و ناحیه‌های جمهوری تاجیکستان شرکت ورزیدند. Мы приехали в количестве 10 человек и представляем различные традиционные наши ремесла. Я лично являюсь ремесленником, мастером по изготовлению войлочных изделий.
Вот. Это наше традиционное ремесло, которое нам досталось наших предков. Вот. Еще с нами приехали наши хорошие ювелиры, мастеры по коже. Вот. Так что мы очень рады разделить ваш этот праздник великолепный. Мы рады познакомиться с такими чудесными людьми. Вы вошли в мировой реестр городов-ремесленников. Это очень, я считаю, большая заслуга местных ремесленников. Вот. Я очень рада, что вы возрождаете свои традиционные ремесла. Вы люди, которые имеют исторически сильные, глубокие корни. И молодцы, что сейчас передаете это наследие сейчас молодому поколению. Вот. И это такой гордый, красивый народ. Вот. И желаю вам процветания, удачи. И всегда помните, что за вашей спиной ваши сильные предки. У вас очень мощные корни. Вот. И желаю молодым, чтобы они всегда гордились своей национальностью. ما از ازبکستان شهر سمرقند آمدیم. کارهای دست ما کرده. من این کارامو این از پله شدگی متریالش کار دستی باف. سانش بعد اینجا باید خیلی یا خود من یا خود مادرم یا که خود دخترم نه. اینجا مثلا یک رنگشه بندشه مثل گاب مادرم کنانگر رنگشه من میکنم دوم رنگشه دخترم میکند سوم رنگشه جیانم میکند اولادی کار میکنیم این دستی کاری مایان دستی کاری منه گلم دوزی کشید دوزی دوپ دوزی از اینو برآمدگی محصولات دوم سمکه چاقو میکنیم ربزکو میکنیم بعد تاجیکستان آمدگی وقتم خوش چبکی سودامون از میشه دویم بیم شاده همه طرف شاگرد ما هستیم شاگرد میخوانیم ما اون استاذا شاگرد برده شاگرد ما کار کرده خرفتیم خورماده من ندارم. У меня уже стаж около 35 лет, и все, что мы сейчас представляем, это работа нашего города, ткань, из которой выполнена эта одежда, это ткань нашего дизайнера Айдархана Миралиевича Калиева. Я сама изготовила эту одежду. И также на моей голове тюбетейка, где представлен флаг Казахстана. Мы, как представители этой страны, носим культуру с собой, сами же в этой культуре находимся. И рекомендуем всем жителям всего мира одевать одежду в этническом стиле. Это очень красиво, это очень правильно, это патриотично. Мы мастера Самарской губернии из России. Мы приехали к вам на ваш фестиваль. Нам здесь очень понравилось, очень теплая страна. У нас уже холодно, а у вас очень тепло. Гостеприимно, вкусно и красиво. Мы привезли свою продукцию. Мы занимаемся кружевом ручной работы. Мы ездим по фестивалям, по разным странам и показываем свою продукцию. Мы считаем, что культура – это мягкая сила. И только показывая культуру, сближаешься с людьми, и от этого будет мир на земле. Мы вот только для этого. Через красоту мы несем мир на земле. иштирокдорон нахуст бо арҷгузорӣ ба таъриху тамаддуни миллати тоҷик ба пояи муҷассамаи шоҳ исмоили сомонӣ гулчанбар гузоштанд. سلام به همه تاجیکستانی های عزیز و محترم. من حامل پیام همراهی
جمهوری اسلامی ایران هستم، برای خانواده بزرگی که فرهنگ مشترک داریم، آداب و رسوم مشترک داریم و زندگی مشترک داریم. امیدوارم که ما بتونیم در کنار همدیگه این فرهنگ اصیل و قدیمی رو نگهبانی و پاسداری بکنیم. صنایع دستی و شورای جهانی صنایع دستی در پی پیوند بین ملت‌ها، پیوند خانوادگی ریشه هاست و نمایشگاه‌ها، شهرهای مختلف، شهرهای جهانی صنایع دستی یک انگیزه فوق‌العاده است برای اینکه ما به فرهنگمون توجه بیشتری بکنیم. بسیار خوشحالم که در اینجا هستم و امیدوارم پیوندهای فرهنگی ایران و تاجیکستان به این وسیله محکم‌تر بشه. در ادامه به هیئت مهمانان جریان آماده سازی محصولات آهنی از جمله کرد و شمشیر، خنجر و دیگر مصنوعات کشاورزی معرفی کرده شد. کسب دودو بوگیم من دوام داده مامان واکر کشتیم با من فرزندم هم دوام داده است من همین حاضر واکر دوام پچاخ کرده واکر اسیم من شاگردام استخدامات آمدگی ما همه ما همین استرافشان شهرش به ما ناس قبول کرده گرفتن ما همین شرایطشون به ما شرایطشون به قایل موندم حقیقتا دو آدمای خوب بودن این جنگه ها همشون من دیست دادیم ما همه خرسند هستیم. ما محصولات های کلالی از گلی اسفره من کوزه ها استحصال میکنیم، چاینک و پیاله و دیگر مال های خواجگی استحصال میکنیم. من اینجا کارهای ما اساساً با گلی چخیل گفتم خودمون و یک چند نمودی رنگ های خودمون استحصال میکنیم. ما حرکت میکنیم که از آن ملی محصولات ملی خودمون استحصال کنیم. بغیر از این باز امروزه طلبات امروزه بیام نگاه میکنیم باز چخیل که میگن بازار چرا طلب کنه. امروز یک تعداد زیادی هنرمندانی که قریب از تمام منطقه آسیای میانه و دولت‌های دور تا ایران و ترکمنستان و دیگر دولت‌ها اشتراک دارند در اینجا شرکت داریم. شهر استرافشان بسیار شهری تاریخی است. در این برابر تمام سعی و کوشش هنرمندان این شهر به آن روانه کرده شده است که رشته‌های بسیار نادر هنر را در اینجا رشد می‌دهند، زیرا که نمونه کارهایی که کارتسازی در اینجا هست قریب که در یگان منطقه کشورمان واقع کردن دشوار است و دیگر هنرمندان را واقع کردیم که در این چنین در کالج هنرهای مردمی این شهر نمونه های بسیار نادر و پیشرفته هنرهایی که امروز قابل قبول تمام مهمانان هم خارجی هم داخلی هستند گویم که فعالیت میکنند و از چنین اقدامی بسیار بزرگی که بهر جهانی گشتن این شهر از طرف تمام حکومت جمهوری تاجیکستان و این چنین حکومت ولایت سوق کوشش به خرج دادن بسیار قابل تحسین است و امید میکنیم که آینده رفت آمد ما به این شهر زیادتر شود و مبادله هنرهای ارمغانی که ما میکنیم در همکاری با اینها زیادتر گردد. این هنرکتی 30 سال بازا کار میکنم. من این کارو 7-8 سال شد ناویگرین. این کار خودم ایده شما این خودم این چیزایا. این چیز من از کادو من این کادوی خودش. این کادوی من سالی نو با ارچه ایلندم بازش ساخته گم. اینه چیش نه از نمیشکند. از برامون مل کار فرمودن ممکن 10 سال 20 سال حتی 50 سال هیچی نمیشود. پیش من از شیشه من منبع حاضرم میکنن از کرامیکا صفال میکنن و یا یک غلط تر بعد میشکند و یک برکتی تمام. سونی من اینجا مینیاتور رو هست از عمر خیام از علیشیر نوایی کتابش
хонда миниатюру мекашем. Инҷо соли ман навигари ҳаст, мана ин қасрча каги данашпа 4 мағз. Ман инҷа мана 4 мағзам, ман як ала чиз кадаги ман. Мана ино аз бори калид брилоко. Ино ҳамеша 4 мағз. намояндагони ҳукумати ҷумҳурии тоҷикистон, аъзои раёсати шӯрои умумии ҷаҳонии ҳунармандӣ, вазорату кумитаҳо, корпусҳои дипломатӣ, аҳли зиё ва собиқадорону ҳунармандони номии кишвар бо намоиши байналмилалии ҳунармандӣ шинос шуда, ба ҳунари волои онҳо баҳои баланд доданд. Представляем туркменскую вышивку ручной и машинной работы. Привезли мы с собой платья, вышитые сумки, ковровые сумки и также аксессуары из вышивки. В Таджикистане мы в первый раз. Очень гостеприимный народ. Чем-то напоминает нам традиции Туркменистана и наш народ. Приехала к вам на выставку, фестиваль, представить свой проект «Красный круг» в Хакасии. Это симпозиум всероссийский для керамистов и творческих людей разных направлений. Там мы сочетаем в основном керамику, войлок, стекло, металл. И порядка от 30 до 60 керамистов приезжают, творят 2 недели и уезжают с работами. Также мы делаем огненные скульптуры 180 сантиметров и оставляем на той местности, куда приезжали. Из Таравшани, да, я первый раз, и, если честно, очень красивое пространство и скульптура. Нас пригласили местные мастера, местный скульптор. Я руководитель делегации из России, Новосибирская область и город Красноярск. Мы приехали к вам на фестиваль. Мы привезли на фестиваль работы наших мастеров, чтобы здесь все зрители, все участники фестиваля могли познакомиться с работами. Здесь и традиционная кукла представлена, и традиционная роспись, которая в России. И вот вы видите за мной, это этнографические рушники, то есть полотенца, вышитые вручную различными техниками, которые были выполнены в начале прошлого века, в середине прошлого века. И наши мастера сегодня сохраняют традиции и продолжают выполнять такие же работы. То есть вот по этнографическим образцам. I am Sabine Kaipainen, coming from Switzerland. I'm here with my husband. He is from Finland. من سابینا کایپاینن از شویتزاریا همراه شوهرم به اینجا آمدم. او از فنلاندیا است. من باری اول در چنین چهاربینی در شهر استرافشان اشتراک دارم و از آمدنم به اینجا خیلی خوشحالم. من خیلی سفرهای زیاد میکنم، از جمله در فستیوال مرغیلان حضور داشتم. اینچنین در جریان هفته مودی دوشنبه ما از شهر پنجکین دیدن کردیم. تقریبا 15 سال پیش من در کسب طراحی کارو با استفاده از متاح‌های تاجیکی و ازبکی آغاز کردم که این نوگانی به فعالیت من خیلی تاثیر عمیق گذاشت. من کوشش میکنم که لباس‌های دخترم را به طور زمانوی مطابق به معیارهای بین‌المللی آماده سازم. Я приехала из России, со Свердловской области. Это регион Среднего Урала. Город Нижний Тагил очень славится мастерами. Вы, наверное, все слышали про сказы Бажова, где рассказывают о мастерах Данила Мастера. Вот как раз у нас один из старейших промыслов в России, которым мы гордимся, этому промыслу почти 300 лет. Вот вы видите как раз розан. Это старинная маховая роспись. Я сама являюсь мастером этой росписи, еще являюсь преподавателем. То есть я обучаю молодое поколение и передаю в руки вот этот промысел. Также у нас очень много натуральных камней, у нас очень много металлистов. То есть раз у нас город, где был найден металл, то есть где делают вагоны и рельсы, естественно, из металла очень много. У нас очень хорошо развит ювелирный промысел, камнерезный, потому что у нас добывают малахит, очень много яшму, ну, то есть и эти поделочные камни как раз оформляют, делают красивые украшения для женщин. Я Раяпова Назика, я представительница ремесленниц Кыргызстана. Мы со своей делегацией приехали со своими работами к вам в гости на такое прекрасное мероприятие. Вот, мы со своими работами, это работы лучших мастеров Кыргызстана, то есть привезли войлок, шелк, наши шарфы, очень много интересных работ.
В общем, хочу сказать, что нам все очень нравится. Надеюсь, вот эти 2 дня фестиваля пройдут очень продуктивно для всех нас. И самое главное, хочу отметить, что очень рада, что очень много гостей с других стран, очень много сильных ремесленников. И надеюсь, что за эти 2 дня будет очень много полезных знакомств, продуктивно поработаем. И самое главное, опять же, будет большой вклад в дружбу народов. این فستیوال هنرمندای منطقوی نه بلکه جهانی است. در این فستیوال ما هم دعوت شدیم و با مقصد آن آمدیم که بازدید کنیم با هنرمندان مشهور جهانی که در اینجا حاضر معرفی شدن، همه باید در اشتراک کرده ایستادن. من امروز در این فستیوال من همگی 40 تا اسباب موسیقی پیشنهاد کردم. اسباب‌های همه اسباب‌های پروفسیونالی هستند، اسباب‌هایی که در دسته‌های هنری استفاده میشن، در مکتب‌های و دانشکده‌های من عالی و میانه و مکتب‌های صنعت و موسیقی استفاده کردن ممکن است. من از قبل تار 2 نمود آوردم، من 2 تار آوردم، تنبور آوردم، من ساز هست، رباب‌ها هست، دمبره‌ها و اسباب‌های پروفسیونالی من اونجا ماندگی 2 تاری باربد، رباب بدخشانی، رباب فردی و دیگر اسباب‌ها. رباب خرد برای بچه‌ها هم اسباب‌های خرد پیشنهاد می‌شود. کارهایی که ما انجام میدیم همش کار دست است، سوزندوزی است و همچنین کارهای بعضی زیوراتی است که ما می‌سازیم، همش توسط خود ما یعنی دیزاینرهای افغانی ساخته میشه. از جمله همین لباسی که ما پوشیدیم این ترکیب از دیزاین تاجیکی، این تیکه اطلس و ایام ترکیب از همین فیته‌ها دست‌دوزی‌های افغانی است و همچنین اینجا ما انواع مختلف از دیزاینرها را داریم، دست‌دوزی‌ها را که اینا همش توسط خانم‌های افغان انجام میشه و همچنان اینجا لباس‌ها چکنایی داریم که اینا همش نمایندگی از کلتور افغانی میکنه. боис ба таъкид аст ки Истарафшан дар таърих бо ҳунармандонаш маъруф гардида, имрӯз низ дар ин бостоншаҳр сокинони сарбаландаш ҳунари бобогиро идома дода, айни ҳол бо бештар аз 134 намуди ҳунари мардумӣ шуғл доранд. Воқеан ҳам олами касбу ҳунар бекарону фароғ аст ва ҳар шахс орзу дорад ки чизи наверо эҷод кунад. Ин орзуҳо дар замири инсон ҳар лаҳзаву соат тавлид мегардад. یک گوشه تاجیکستان ما وارد شد به میدان‌های فرهنگی جهان، یعنی او هم وارد شد به یک تشکیلات گلوبالی جهانی، همچون شهر هنرمندان و اکنون سیاحان خیلی زیاد می آیند اینجا برای آموزش زیاد می آیند و این گوشه از طرف یونسکو حفظ کرده می شود. بسیار شدیم که امروز در فستیوال عمومی جهانی استرافشان هنرمندان اشتراک داریم و چنانه که می بینید در اینجا از تمام دنیا هنرمندان تشریف آوردند، مهمانان تشریف آوردند. ما از بدخشان آمدیم، مسئول دستان ما این سرمه های بدخشانی هستند. باز цехи داریم که با استحصال سنگ های قیمت بها مشغول است و از آن سنگ ها ما هر گونه مهره ها، دستمانه ها، چیزهای آرایشی را پیشکش آدما میگردانیم. هنرهای من از خس گندم، از خسپایه گندم هنرنمایی کردیم که این نمود صنعت در تاجیکستان اولین مراتب می باشد که امروز در قطار مردم خارجی و مردمای محلی به نمایش گذاشته شدیم. در اینجا اثرهای آرکیتکتوری مزار شریف که این فرهنگ و تمدن گذشته تاجیکان نشان می‌دهد. وقت موضوع نوروز، موضوع صلح، موضوع مثال بناهای خوشروی زمانویه که اصلا من همین ها را به طرح میکشم.
اکثریت هنرمندان چورابینی دستپروران مؤسسه تعلیمی کالج هنرهای مردمی شهر استرافشان هستند. اگر قبلا این هنرستان فراگیر تنها این منطقه بود، همکنون با دستور و راهنمایی اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، جوانان تمام شهر نواحی کشور مطابق به کسب انتخاب کردهشان امکانی در اینجا تحصیل کردن را دارند. در ادامه چورابینی مهمانان به کالج هنرهای مردمی تشریف آوردند. استرافشان باستانی در حقیقت یکی از شهرهای قدیمه و مردمش با هنر و هنرمندی مشغول است. سال 2008 پیشوای معظم ملت در نوروز جمهوریوی در شهر خوجند باستانی شرکت ورزیدند و در همانجا اعلان کردند که در استرافشان باستانی کالج هنرهای مردمی شهر استرافشان گشوده شود. اساساً تأسیس دادن کالج هنرهای مردمی برای رشد و نمو نمودن هنرهای مردمی و صاحبی کردن هنرهای صیف مردمی تاجیک می باشد. شکرانه که امروز کالج هنرهای مردمی شهر استرافشان زیاده از 400 نفر دانشجویان خود را از روی 16 اختصاص کادرهای هنرمندی آماده می‌کند. باید گفت که کالج از روی 12 اختصاص و رویه‌های هنرهای مردمی از قبیل قالن‌بافی، اطلس و ادرس‌بافی، طراحی، لباس‌های ملی، کشیده‌دوزی، نقاشی، کنده‌کاری، زردوزی، کردسازی، آهنگری، گچکاری، زرگری، کارکرد بدیعی چوب، ارمغانسازی، سازتراشی و دیگر هنرهای زیبای ملی متخصص آماده می‌کند. برای کاسبان 40 نفر آموزگاران صاحب تجربه، رسامان و هنرمندان خلقی نازکی‌های هر یک هنر را می‌آموزند. برای اشتراکداران چورابینی نمایش لباس‌های ملی دقت جلب کننده بود. امروز باعث افتخار است که با دستگیری و کوشش و غیرت پیشوای معظم ملت ما جناب عالی امامعلی رحمان شهر هنرمندان در جهان اعلان گردید که ما هنرمندان تاجیک افتخار میکنیم. کلاً اگر گوییم ما مردم تاجیک همه هنرمند هستند. امروز در این مؤسسه هنرمندی باعث افتخار است که همه هنرمندانی که در فستیوال عمومی جهانی آذر اشتراک کردند در جنبه است، در اینجا همه جمع آمدند و از هنری والای دانشجویان کالج هنرهای مردمی، از هنرمندان این مؤسسه برخوردار میشن.
در این فستیوال یک چند هنرمندای دیده از کار و فعالیت ها بهره‌ور شده و خود یک جهان و نویگری های آموختن. من خیلی خوشحال هستم که در این فستیوال بین‌المللی اشتراک نموده کار و فعالیت خودم باز بهتر و بهتر سایقل دیم. امروز در قطار دیگر هنرمندان جمهوری تاجیکستان و بیرون از آن که امروز زیاده از 30 دولتی جهان در این معرکه اشتراک دارند هنری خود را به نمایش گذاشتند. ما نیز ادرس بافون شهر خوجند مرکز تعلیمی استحصالی به نام زلفی بحرالدین و در این چهاربینی اشتراک داریم. خیلی سرفراز از آن هستم، شادم که امروز شهر باستانی استرافشان و همچون شهر هنرمند عمومی جهانی به قید گرفته شد. حجت به قید گرفته شد که خیلی این به ما الهام نو بخشید و خیلی خرسند از این هستم. امروز ما محصول دستی زنان هنرمند مرکز تعلیمی استحصالی به نام زلفی بحرالدین رو به نمایش گذاشتیم تا اینکه به خریداران پیشکش نماییم و در اینجا آماده گردید سمکه ها، جزدان ها، بعد متاهای اطلس و ادرس، گردنبند های از متای اطلس آماده شده به نمایش گذاشته شده است. خیلی خوش پذیرفتند، خیلی معرکه به نهایت در سطح عالی بود، به نهایت خرسند هستیم. خودی همین فضای این نمایشگاه یک فضای خیلی هم روح بلند کننده و جلب کننده و الهام دهنده می باشد. هنر و هنرمندی این شهر از سالهای پیش از میلاد آغاز می گردد. مثال واقعی و تاریخی آن زندگی نامه آذر سلاحساز استرافشانی هنرمندی اصیل است که در عقوبت‌ها و ظلم و ظالمی اجنبیان را هفتاده نگردیده برای حیات و ممات سخت مبارزه برده است. در دایره فستیوال شهر استرافشان از جانب شورای عمومی جهانی هنرمندی همچون شهر هنرمندی اعتراف گردیده و اعضاگی این شورا پذیرفته شد.